so grand. From the reaches heights to Tour de France, you conquer every land with courage and resilience. سلام كميت خونو كبرات تخطاتلتي CM إكسترا شو علتاو زينا سبورت حيزنا لكم قريبنا لنا نمكتت لكم بخبرنا عدن برقت بركت بالتحقوز زبل مرقا ولد السعب ومخانو زي تراتر أولمبيكا وبنيام قرماي أبزوان زي نزورن وين مقتاو زخلو درم دلواتو أتصافي فمهلاو زفلتيو زبن قص عدميو نعلم ززاربه ناقداسيت قطر يمنا بمونا نبلوص تقدرماي 2024 بزور فرنسا زبل كبرز تلابسه إيرتراو تقدرماي بهزبون منغزتون أزي فلين قبل بنفس وقف إيرتراو خا سم زترفه بنيام قرماي كم أكل نايزي أبزقنا منبر باتريارك أرثوذكساويت بيت كريستيان إيرترا تعديمو مبرخ كم استقبللو كفلت تخايلو بنفس وقف بعزنا هيوت دما سناي كسعبو كابوت أنا بوات قلبراكين معدان تقبلو زي كازي كبانايت قدوس زيت ميرون كلكن كلو زتتصللو ماي دما كم زتنصغلو تحبيرو كم زفلت بروفيشنال تقدرماي بلجيماويت كلب انتر مارشون سيركس اولمبيكاو بنيام قرماي ابتنويح قرباتاتن انباتاتن زتقالل زرنوي 28 نحاسه كصمبريو زستغبرلو مبرخ دما نعوتو كون كم زغبرو زيت طراطرا يكونن إيرترا ببهلن أكبابران فليز بلك كايدا تختل قوينا من هذا أب منزلو كايدا نفس وقف نباريا بتحتنان فقرن متحق غازن زيادة زفلتيو زكاب كم زعينة حبرت سبز مسأ بنيام قرماي كا بزمس سرتيو كابتوم لعلوت مرحة هايمانوت أو إترقيبو كم زفلت أب إير ترانسبورتنياتات صولت قبر مرأي ناي فلم هايكونن أب زحلف أوانات كم أتي زرسن ناي تهدسة قرماي قبر سلاسي قريم جمار سورا زور فرنسا دانيال تغلاي مانوت قالوا أتبرك كزبولو بدرجة هاقرن كفلن عالم الزس أوعو مرحة هاجر كساب ناي مرحة هايمانوت زلو ببئجامون كبراتو ومرأي لمر كوينو تسنحيو كم أكل نايز دمه اتينتان اشتو هاجر سماك خل عن بانديرا كم بلبلنستواس أولمبيكاوي بروفيشنال إيرتراو تقرر ماي بيان قرماي نزعد المركابو متايو بروح زقبريو كابزينا بنيام قرماي كيوت أنا أبزبح في الشهر شو عدت 245 بشو عدت كيلومتر شفر زورنا نوي بزوحات إيرتراونا فكرت قدم مشكلة تابع أكل بمتسا مورالهم كرقسون كرقفون كتابعون كم كتسال حبون نحن ناي نبرت بيلجي من كابي أنكر رأيلو تسبيت زقبرلو عمتاو زكايل زورنا نوي إيرتراو أولمبيكا بروفيشنال تقرر ما بنيام قرماي كعوتو له كم زقليو أبزر فرنسا نايز عمل زنورو بقعتن كمنان مرقص بمقبار تنبيعاتات زوهاب زلو إذن ببل إسراء جزئيو كاب عمت كلتشن حموشنات حيث تخيلو درات حموشة مترخز تقالل أيو بيو سعيد ما هناي كل تحيل فرس معك نزلو أيو كاب كلتشن حموشن كاب زجمرات حيزو كساب زاس عدما بقدم تقتل أمريكاوي بوبي جوليتش جرمناوي ستيفان جوماكر كلتشن شوعتن كلتشن شومونتن بتقطع على إسبانياوي إيفان غوريتس كلتشن شعتن نرويجاوي إدفالد بواسن كلتشن عسرتن جرمناوي توني مارتين كلتشن عسرت حاليا نرويجاوي إدفالد بواسن شامبيون كوينو كلتشن عسرت خلتن نيزرلانداوي لارس بوم كلتشن عسرتن تشيك ريبابليكاوي زيدينيك ستيبير كلتشن عسرت ربعتن عسرت حموشنا كتاتيلو تيم ويلينز أبها جورو زود كده في إنكلو كلتشن عسر شودشن نيزرلانداوي نيكي تيري بيسترا كلتشن عسر شوعتن كال نيزرلانداوي توم دمولين نتورانوي نابرب حوز غيره تقدر مايو كلتشن عسر شومونتن سلوفيناوي ماتيش موريج كلتشن عسر شعتن بيلجيماوي لاورنس دي بلوس تذكر عمت كحلف إنكلو كلتشن عيسان نيزرلانداوي ماتي واندربول أرحنايت وددر زقون أيو كلتشن عيسان حدن إتقلوي سوني كول بريلي إذا وددر كلتشن عيسان كلتن أي تخايدن زحلف عمت كلتشن عيسان سستن دمان سالساي جزي يوتمنت بروفيشنال تقرر متبو مغان كابتوم سمم استقلوا بيلجيماويان حدا زقون تيم ويلنز تعويت له تيم ويلينس نزود دردما سستك زي اتنكوس تعوتو ليو يخون مبر لو عمت بدرجة علم نجيس ركب بروفيشنال ود 24 عمت إيرتراو بيام قرماين دحر قبل الكوين واتيو بيجيماوين أبجزها قلهم كحف اليوم تيم ويلينس دما مسنيان تسرطرتو كبرو كمن تلمخانو تنتي قلتسو إيرتراوي أولمبيكا بروفيشنال تقرر ما بيام قرماي بكلبو بيلجيماوي إنتر مارشوانتي ملو بملو رأسة أمانت تنبيرو لو بزي مسرت كايوم نتاغانتا وكيلوم ابتو ددر ساتوفوز نيزرلانداوين مايك تيسنن بيلجيماوي جيش بان وويكن فرنساوي اندرين باتيت بيلجيماوي لاورنس ريكس اوسترالياوي ديون سميز بيلجيماوي غربن تيچن بتو اولمبيكاوي إيرتراو تقرر ما يتحقفهم ابزو درات كرايو إذا دما إيرترا بروفيشنال تقرر ما بينام قرماي ملو حلفنت نايتا كلب اب انقدعو مهلاو زرئيو بروسايكلين ستاتس اب صحفاتا كم زسفرتو انت خوينو زغونه فرنساون زغونه كلوبو كيلو اب زود دركاب كتشن حمشنات حيزو كساب كتشن عيسان سستن كوانت تساتفو حانت عاود كن كم صواي كالون
زرونوي 28 نحاس كابري مسكساب بليزن 136 كيلومتر بزشفن وددر أهاديلو كفلميو أبز درجة عالم زلعالة أمتا زقبرو الوددر كا كاب 23 كيلومتر 130 تقرار تكساتفو كتامامان بيروم مهلاومي قلت عمتا كلتاشن 24 دما دحر حموشة معانتات مالت حدا مسكرن منكون شامبيوني بالكفلتيو بزا أقاتامي أبز وددرن أولمبيكاو إرترا بروفيشنال تقرار ماي بنيام قرماي ناي كلب إنتر مارشو انتي أبز بدها وددر عوت مني لو وددرو دما بسلام كزازم بسم تخطاتلتنا سناي تمنيت نايو سلست إيرتراين بروفيشنال تقررمتي أبتني حموشة معلتات عمر زلوناي تشاينا زور هاينان يساتفو مهلاهم زفلتيو زن مبل عسرت حموشة جي إسراسة زلو وددر بيسي أي نايكل تحيل فرس معكن اللو لما قدمو استخيرو وددر إتقلاوي تقررماي قراتيك فيني فانتين زغونة جاكوب ماريزغو نوددرو بكلتا ساعتن كالتريقن 4 كاليتن كدا يكوينو كزازمون كله أبزان بقطبتا وددر تزازمتا بقدناتات كونكاي زد خيرت نايتي سعان حموشة نتفلش كيلومتر نايك قداميت مدرخ كلت إيرتراين جراين بروفيشنالات تقررمتي أبال ترنغانو سايكلين مراهو قدوسن متكل يوبنتاش أيكم أون مبلسا درجات حيزوم جيزيكي كسرو ودجوم كفتسمون كله أبزر بولانتس أميزقني إيرتراو هينوك ملوبران بروفيشنال تقررمي كلواستانا كازاكستان دما مبل 208 تارتحيزو نوددرو أما فتسم تابسيحوو زبح فشة 197 تقرارم تخطيتو زكاية زلو حركة بزعبي ودرات چاينا زغونة إتقلاوي جاكو ماريس كان بيچانا يقزي مالا يقلس عدلو إيرتراين تقرارمتي مراهو قدوس متكل إيوبهينوك ملو براندما أبتال بسمبال 10 تخلته سوسان حدن 209 درجاتات حيزوم يركبو كتقلها مالي 10 شوعات نتبزوها لجاكو ماريس كاب كلميت كويني مرحا أبزا مالها دما مراهو قدوس شوعات نتبمولال تاش عيتر تايركب أبزا جماليت مدرخ ولاوكا ستحول قلبن برا كرباتا تايم برا نبولوس أنبس عقب ግን ቻይናዊ አባል ክለብ ሃይናን ዊሻን ህዋዚዩ ኣብ ዝባኑ ወዲዋ ኣብ ናይ ጽባሕ ውድድር ከኣትዩ ስፓኛዊት ክለብ ፋርማ ኢኩፖ ቀዳሚት ኮይና ነዚ ውድድር ትመርሖ ክለብ ተረንጋኑ ሳይክሊን መበል 99 ደረጃን ከላ ኣስታና ድማ ኣብ መበል 20 መሳልል ኣላ ካልኣይ መድረኽ ዙር ሃይናን ጽባሕ ተቀዳደምቲ ካብ ኮንካይ ክሳብ ሊንጉ ዝርጋሕ ናይ 298.9 ኪሎሜትር ይጽበዮም بيلجيماوي تقلدماي كلب جامبو فيزما وونت فان ارت نعسراي مدرخ زور فولتا اسبانيا نابرحو كيرو زيت مالي يعرفوا زو على وددر نوت فان ارت حساب كاب بونترياس كساب بايوناس تمتنت كوينا تبيلجيماو حيلو تحديثي وددروا كايدو كم مسر تصحر دما حساب لبو سمرلو اغاط امو كوينو حليفو እቲ ኣባል ክለብ ቪዝማ ሊያስ ባይክ ንውድድሩ ብ3 ሰዓትን 50 ደቂቃን 47 ካልኢትን ግዜ ብምፍጻም ካልኣይ ዓወቱ ጸንቢሉ ፈረንሳዊ ተቀዳዳማይ ክለብ ግሩፓማ ኤፍዲጄ ቋንተን ባቸር ሳልሰ ካልኢ ድሕሩ ነቲ ብዙሕ ሓልክ ዝተነበበሉ መድረኽ ካልኣይ ኮይኑ ክዛዝሞን ከሎ እስፓኛዊ ማርክ ሶሌር ድማ 2 ደቂቃን 1 ካልኢትን ድሕሩ ሳልሳይ ደረጃ ሒዙሎ ኣውስትራልያዊ ቤን ኮነል ናይ ክለብ ዲካትሎን جي لا مونديال بولو 4 ساعات 5 دقيقة 54 كاليتن نتا مالها أحلف ويهابان زلو أبزانا يلو مدرخ لنا 5 دقيقة زدونغيت بوجلب بمقان مبساسان كلتن درجة حيزو أتو بريموز روغليج كا بالعلي 3 دقيقة انت بليتو كال اي كوينو نظام مالها بمعلو يقامتا دحيرو كبرابر زلو زلو بيلجيما وندفال ارت دما بكلتم 246 نت نقط على مالها وريوه زلو تقدر معيو 160 كلتن نت بزوها لله أوسترالياوي كارين جروفس دما يسعبو زن مبل 79 ጊዜ ዝካየድ ዘሎ ውድድር ጽባሕ ብዘካየድዎ ናይ መበል 11 መድረኹን ከተኣናግድዩ ብሓፈሻ ድማ 166.5 ኪሎ ሜትር ርሕቀት ክህልዎ እዩ ኣብዚ ክሳብ ሕጂ ዝተኻየደ ዙር ቮልታ እስፓኛ ብጋንታ ደረጃ ኣብ መሳርዕ ንዝርከቡ ተጻወትቲ ኣዝዩ ልዕሊ $500 ሚልዮን ዋጋ ከም ዝኸፈለትሎም ዝግለጸላ እዩ አይኢ ማራተስ ብ120 ሰዓትን 28 ደቂቃን 40 ካልኢትን ግዜ ዓንተር ብምዃን ትመርሕላ ፈረንሳዊት ክለብ ዲካትሎን ኤጂአር ላ ሞንዲያል ድማ ብ8 ደቂቃ 44 ካልኢትን ተበሊጻ እግራ ትጓዓዝ ኣላ ዙር ቮልታ እስፓኛ ናይ 21 መድረኻት ዕምሪ ዘለዎ ድሕሪ ዙር ፈረንሳይ ዩሮ ዲ ኢጣልያን ብክብደቱን ሓቂፎ ዘለዎ ኩርባታትን እምባታትን أبسال سايد رجع سرع ودريو لندناويت كلب تشيلسي أبادنا كافال بريتفورد إيفانتوني مقتوا تقليتو إيفانتوني ناب سعوداويت كلب الأهلي كتنبريو كبهالولو تسانح كوينو سعوداويت كلب الأهلي نتونين مفرام ناب كلب بريتفورد زغربتونا 35 مليون طلب بكلب بريتفورد من تساوي في اللد بريتفورد نتوني ناب الأهلي تحت 5 مليون مشاتو مدبيه بلان ودي 28 عامت ايفنتوني زحلف عامت بحقاقات المورار كعسو اوري زسجر ورد بمكيادو نشومون توارح كعسو كيتن كفت قصعو زنبر كوينو دحرزي كاب مقصعت ملاسون
ንብሬትፎርድ 4 ሾታት ኣውፂሩ ነይሩ ቀዳምነት ኢቫን ቶኒ ኣብ ፕሪምየር ሊግ ምጽንሑ ምዃኑ ዝግለጸሉ ምንጭታት ብሬትፎርድ ነዛ መሳርዓ ዘሎ ጥቃይ ውዕሉ ክመጽእ ክራማት ዛዝም ብምዃኑ ካብ መደባት ኣውፂኣቶ ምህላዋ ይፍለጥ ቶኒ ኣብ ቀዳሞት ክልተ ጾታታት ፕሪምየር ሊግ ክለቡ ካብ መሳርዕታ ክለብ ምእላዩ ዝክር ኮይኑ ጽባሕ ምሸት ክለብ ብሬትፎርድ ናብ ኮልቸስተር ተጓዒዛ ተካይዶ ናይ ሊግ ካፕ ጾታ ኣለዋ ነዚ ጾታ ኣብ ዝምልከት ኣሰልጣን ብሬትፎርድ ቶማስ ፍራንክ ኣብ ዝገበሮ ጋዜጣዊ ዋዕላ ብጋዜጠኛታት ንተገዳስነት ቸልሲ ኣብ ልዕሊ ኢቫን ቶኒ ኣብ ዝተሓተተሉ ኣብዚ ብዛዕባ ኢቫን ቶኒ ክዛረባ ኣይኮንኩን መጽኤ ብምባል ንጋዜጠኛታት ዕጹ መልሲ ምሃቡ ይፍለጥ ቸልሲ ኣብዚ ዓመት ስፖርት ኣብ ጽዑቕ ናይ ምስጋር መሳርሒ ዘላ ኮይና ኣሰልጣና ኢንዞ ማሬስካ ከም ዝገለጾ እዛ ክለብ ዝተፈላለየ ልዑል ሸቶታት ናይ ምዝጋብ ዓቕሚ ዘለዎ ጥቃዕን ምፍራም መደብ ከም ዘለዋ ይግለጽ ቸልሲ ኣቐዲማ ናይጀሪያዊ ቪክቶር ኦሲመን ካብ ናፖሊን ምፍራም ዛረብ ጽንሐት ኮይና እንተኾነ ምስ ተጻዋታይ ኣብ ትገብሮ ዘላ ዝርብ ኣተባባዒ ምዕባለታት ብዘይምርኣዩ ንኢቫን ቶኒ ምፍራም ብውሳነ ስካይ ስፖርት ዝገለጸት ኮይና ቶኒ ኣብ መሳርዕ ቸልሲ ክሰርር ዝኽእል ኣጥቃዕ ምዃኑ ተንተን ስካይ ስፖርት ገሊጾም ኣብ ዘለዉ መፍራም ቶኒ ቸልሲ ካብቲ ሲመን ከተፈርሞ ዝሓታ ወጻይታት ኣዝዩ ዝተሓተ ክኸውን ከም ዝኽእል እውን ገሊጾም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ዝሓለፈ ሰንበት ንወልቭስ 6-2 ብምዕናው ቀዳማይ ናይ እዚ ዓመት ስፖርት ዓወት ዘመዝገበት ቸልሲ ኣብ ዘንትሪፈን ዘለዎ 4 መዓልታት ቅድሚ መስኮት ምስጋሩ ምዕጻው ኣዝዩ ጽዑቕ ስራሕ ይጽበያ ምህላው ተገሊጹ ቸልሲ ኣብ ዝክራማት ምፍራም ተጻወቲ ዝበዝሕ ወጻይታት ዝገበረት ክለብ ኮይና እዛ ለንደናዊት ክለብ ንምዕዳግ ተጻወቲ 240 ሚልዮን ፓውንድ ወጻይታት ምግባርያ ይፍለጥ ቸልሲ ዝለዓለ ወጻናይ ዝክራማት ዝገበረትሎም ተጻወታ ጆኦ ፍሊክስ ፔድሮ ኔቶን ኩራን ዱስበሪ ሃልን እዮም ቸልሲ ንሕጊ PSR ማለት ሕጊ መኽሰብን ዘላቕነትን ፕሪምየር ሊግ ዘማልእ ኣታውን ወፃን ከተመዓራር ዘለዋ ኮይና ሕጊ PSR ንሓንቲ ክለብ ኣብ ናይ 3 ዓመት ፋይናንሳዊ ጸብጸባት ከተመዝግቦ ዝግባእ ዝዓበየ መጠን ፍልይ 105 ሚልዮን ፓውንድ እዩ ቸልሲ ኣብዚ መሳርዕ ዘለዉ ተጻወቲ ከም ራሂም ስተርሊን ትሮቨር ቻሎባ ሲዛር ካሳደይ ዝርከቦም ተጻወቲ ከተፋኑ ድላይ ዘለዋ ኮይና ነዞም ተጻወቲ ዝዕድጋ ክለባት ኣብ ምንዳይ ምህላው ይፍለጥ ቸልሲ ንሮሜሉ ሉካኩ ኮነር ካላገር ኦማሪ ሁቺንሰን ዝርከቦም ብዙሓት ተጻወቲ ተፋንያ ዘላ ኮይና ነዚ ዝለዓለ መጠን ሰሙናዊ ክፍሊ ዝረክብ ተጻዋታይ ራሂም ስተርሊን ፕሮጀክት ኣውጽኣቶ ምህላዋን ዓዳጊት ክለብ ተናደሉ ምህላዋን ኣብ ዝሓለፈ መደባትና ሓቢርና ነርና ቸልሲ ንስተርሊን ንምሻጥ ምስ ጁቬ ዝርብ ተካይድ ምህላዋ ገለ ምንጭታት ዝገለጹ ጽንሕ ኮይኖም ጁቬ ንኒኮ ጎንዛሌዝ ካብ ፊዮረንቲና ዓዲጋ በምህላዋ ንስተርሊን ምዕዳግ ጽንሐ ተገዳስነት ኣብ ቦትኡ ከም ዘይኮነ ጋዜጣ ካልሽዮ ሜርካቶ ትገልጽ ክሪስታል ፓላስ ንቻሎባ ተማዕሉ ዘላ ክለብ ኮይና ኒውካስል ድማ ተኸላኻሊ ኣክሰል ዴሳስን ምዕዳግ ተገዳስነት ኣርያ ዘላ ክለብ እያ ዕጫ ቻምፒየንስ ሊግ ኤውሮጳ ዝዓመት ስፖርት ጽባሕ ሐሙስ ኣብ ሞናኮ ክወድቕ እዩ ኣብዚ ሐሙስ ዝወድቕ ዕጫ ፕሪምየር ሊግ ኣጥቃዕ ኣልነስር ክርስቲያኖ ሮናልዶ ከም ናይ ክብሪ ዕዱም ዝቕርብ ኮይኑ ኣብዚ ምሸት ሮናልዶ ናይ ኩሉ ግዜ ዝበለጸ መዝጋቢ ሸቶ ቻምፒየንስ ሊግ ኤውሮጳ ዝብል ክብሪ ካብ ዩኤፍ ክወሃብ ምዃኑ ተገሊጹ ክርስቲያኖ ሮናልዶ ኣብ 18 ተኸታታሊ ዓመታት ቻምፒየንስ ሊግ ኣብ ዝተጻወተሉ 183 ጸወታታት ዝተሰለፈ ኮይኑ ኣብዚ ብብዝሒ ጸወታታት ሮናልዶ 140 ሸቶታት ክቆጽር ምኽኣሉ ይፍለጥ ሮናልዶ ስዒቡ 129 ሸቶታት ኣውፂሩ ዘሎ መቀናቐንቱ ሊዮኔል ሜሲ ኮይኑ ሳልሳይ ስዕ ፖላንዳዊ ሮበርት ሌዋንዶውስኪ ብ56 ትሒቱ ይስዕቦም ክርስቲያኖ ሮናልዶ ቀዳመይት ናይ ቻምፒየንስ ሊግ ሸትኡ ሚያዝያ 2007 ክለብ ማንቸስተር ዩናይትድ ንሮማ 7-1 ኣብ ዘዕነወትሉ ናይ ርብዒ ፍጻሜ ጸወታ ዘቑጥራ ኮይና ኣብቲ ጸወታ ሮናልዶ 2 ሸቶታት መቕጻሩ ይፍለጥ ኣብ ዝቐጸለ ዓመት ስፖርት ማንቸስተር ዩናይትድ ንቸልሲ ብፍጹም ቅልዓ ረጢሓ ዋንጫ ቻምፒየንስ ሊግ ዝረታዓትሉ ዓመት ሮናልዶ ቀዳመይት ናይ ቻምፒየንስ ሊግ ጸወታ ምዕታሩ ይፍለጥ ሮናልዶ ኣብ ሪያል ማድሪድ 4 ተወሰኽቲ ዋንጫ ቻምፒየንስ ሊግ ክዓትር ዝኽእል ኮይኑ ኣብዚ ናይ ሪያል ማድሪድ ግዚኡ ኣብ ዓመት 2013-14 ኣብ 11 ጸወታታት ቻምፒየንስ ሊግ 17 ሸቶታት ብምውጻር ኣብ ሓደ ናይ ውድድር ዙር ቻምፒየንስ ሊግ ዝበዝሐ ሸቶታት ዘቑፀረ ተጻዋታይ ዝብል ክብረ ወሰን ሒዙ ይርከብ ብተወሳኺ ሮናልዶ ኣብ 11 ተኸታተልቲ ናይ ቻምፒየንስ ሊግ ጸወታታት ሸቶ ዘቑፀረ እንኮ ተጻዋታይ ኩዕሶ እግሪ እውን እዩ ውድ 34 ዓመት ሓላዊ ውልዳት ኣርሰናል ጁቬን ሮማን ነበር ፖላንዳዊ ቼዝኒ ካብ ፕሮፌሽናል ኩዕሶ እግሪ ጥሮታ መውጽኡ ገሊጹ ዝሓለፈ ወርሒ ካብ መደባት ሓድሽ ኣሰልጣኒ ጁቬ ቲያጎ ሞያ ዝወፀ ቼዝኒ ነዚ ጥሮታ መውጽኡ ዝገልጽ ዜና ንብዙሓት ኣፍቀርቲ ስፖርት ኣገሪሙሎ ቼዝኒ ኣብ ፕሮፌሽናል ጉዕዞ 11 ዓበይቲ ዋንጫ ክዕወት ዝኽኣለ ኮይኑ ንሃገራዊት ጋንታ ፖላንድ ኣብ 84 ጸወታታት ተወኪሉ ኣብ 7 ውድድራት ምስላፍ እውን ይፍለጥ ቼዝኒ ካብ ጁቬ ብኽልተ ኣውስምዕ ድሕሪ ምፍላዩ ናብ ስዑዳዊት ክለብ ኣልነስር ንምጽምባር ክዛረብ ጽንሐ ኮይኑ እንተኾነ ትዝርብ ኣብ ስምዕ ክበጽሕ ብዘይምኽኣሉ ቼዝኒ ናብዛ ንክርስቲያኖ ሮናልዶ ሳዲዮ ማነ ዝርከባ ኮኸብ ተጻወቱ ዝሓዘት ክለብ ክጽምበር ኣይከኣለን
ቸዝኒ ናብ አርሰናል ኣብ 2006 ወዲ 16 ዓመት ከሎ ብመንጽምባሩ ዝፍለጥ ኮይኑ ንአርሰናል ወኪሉ ኣብ 181 ጾታታት ክስለፍ ከሎ ንአርሰናል ኣብ 2014 ከምኡ 2016 ጽዋ ኤፍኤ ካፕ ክትዓትር ከላ ካብ ወሰን ተጻዋታይ ነይሩ። ቸዝኒ ድሕሪ ዝብለቃ ምስ ኢጣልያዊት ክለብ ሮማ ክጻወት ዝኽኣለ ኮይኑ ኣብ 2017 ናብ ጁቬንትስ በቋሚ ክጽምበር ክልል መዛ ክለብ ሰለስተ ናይ ሰሪዓ ጽዋ ዝርከቦ 8 ዓበይቲ ወናጩ ምዕታሩ ይፍለጥ። ናብዛ ክለብ ድሕሪ ምጽምባሩ ቸዝኒ 50 ልዕሊኡን ጾታታት ኣብ ዘካየዱ ሓለውቲ ውድዳት ዝበዝሐ ኩዕሶ ዘድሓነ ዝለዓለ ሚእታዊት ካብ ዝተፈተነቶ ኩዕሶ ዘድሓነ ሓላዊ ውድዳት ኮይኑ ን72 ሚእታዊት ተኻየደሉ ፈተነታት ከድሕን ክኢሉ እዩ። ኣብዚ ክራማት ስሙ ምስ ምስልጣን ክለባት ፒኤስጂ፣ ማን ዩናይትድ፣ ጁቬንትስን ባየር ሙኒክን ክለዓል ፀንሐ ፈረንሳዊ ዝነዲን ዚዳን ስሙ ምስ መዝነት ምስልጣን ስዑዳዊት ክለብ አል ነስር ይለዓል ኣሎ። ኣብ ሪያል ማድሪድ ብሉጽ ናይ ምስልጣን ዘመን ብምሕላፍ ኣብ ታሪኽ ቻምፒየንስ ሊግ ቀዳማይ ዝተኸታተለ ዋንጫ ዝዓተረ ስልጣን ክኸውን ዝበቅዐ ኮይኑ ዚዳን ድሕሪ ካብ መዝነቱ ምስልጣን ባየር ሙኒክ ምእላዩ ክሳብ ሕጂ ዝኾነት ክለብ ናይ ምስልጣን ሓላፍነት ኣይወሰደን። ዚዙ ድሕሪ ምግላፍ ኣገራዊት ጋንታ ፈረንሳ ካብ ዩሮ 2024 ንዴሻምፕ ክትክእ ከም ዝኽእል ተገሊጹ ዝነበረ ኮይኑ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ፈረንሳ ግን ንዲዲየር ዴሻምፕ ነዛ ኣገራዊት ጋንታ ክሳብ 2026 ከሰልጥን ፍቓድ ብምሃቡ ዚዳን ካብዚ ዝርዝር ምርሓቑ ይፍለጥ። ብመሰረት ጋዜጣ ማርካ ስዑዳዊት ክለብ አል ነስር ንኣሰልጣኒ ሉዊስ ካስትሮ ከተባረሩ ድላይ ከም ዘለዋ ዝገለጸት ኮይና ዚዳን ሓደ ነዛ ኣሰልጣኒ ክትኩ ኣብ ዝርዝር ዘለዉ ኣሰልጣንቱ ምዃኑ እያ ትገልጽ። ዚዳን ንአል ነስር ንምስልጣን ተሰሚዑ ምስቲ ኣብ ሪያል ማድሪድ ዝሰርሖ ብሉጽ ስራሕ ከም ብልሒ ፍላጻ ዝነበረ ክርስቲያኖ ሮናልዶ ደጊም ክራኸብ እዩ። ኣብ ሓጸርቲ ዜናታት ምስ ንሰግር ድማ ፖርቱጋላዊት ክለብ ፖርቶ ንቅድሚ 2 ዓመት ናብ አርሰናል ሸጠቶ ካፋል ፋቢዮ ቬራ ከም ዘፈረመቶ ገሊጻ። ፋቢዮ ቬራ ናይ ጾታ ዘመኑ ምስ ፖርቶ ዝጀመረ ኮይኑ ደጊሙ ናብዛ ክለብ ብለቕሓ ክጻወት አርሰናልን ፖርቶን ኣብ ስምዕ ምብጽሕን ይፍለጥ። ምስ ቸልሲ ዘለዎ ውዕል ተወሳኺ 1 ዓመት ዘናዊ እስጳኛዊ ሓላዊ ውልዳት ኬፓ አሪዛብላጋ ናብ ቦርንማውዝ ብለቕሓ ተጸምቢሩ። ኬፓ ዝሓለፈ ዓመት ምስ ሪያል ማድሪድ ብለቕሓ ዝተጻወተ ኮይኑ ክሳብ ክራማት ምስ ቦርንማውዝ ክጸንሕ እየን ክልቲአን ክለባት ተሰማሚዐን። ሳውዝሃምፕተን ካብ ፎርኔጅ ከተፈርሞ ሳሚዓት ጽንዕት ጃሲዮን ቤይሎው ኣብ ሕክምናዊ ምርመራታት ብዘይምሕላፉ እቲ ውዕል ፈሪሱሎ። ጀርመናዊት ክለብ ባየር ሙኒክ ንተኸላኻሊ ሌቨርኩሰን ጆናታን ታህ ንምፍራም ተስፋ ዘይቆርጸት ኮይና ኣብ ዝቕጽል 24 ሰዓታት ምስ ክለቡ ሌቨርኩሰን ዝርብ ከተካይድ መደብ ሒዛ ኣላ። ብተወሳኺ ስዑዳዊት ክለብ አል ኣህሊ ንኪንግስሊ ኮማን ንምፍራም ናብ ባየር ሙኒክ ወግዓዊ ሕቶ ምቕራባ እውን ስካይ ጀርመን ገሊጻ። ፈረንሳዊት ክለብ ሞናኮ ንኣካፋል ሌስተር ሲቲ ቡካሪ ሶማሪን ምፍራም ድላይ ዘለዋ ኮይና ንሶማሪ ብለቕሓን ምፍራም ዘቕረበቶ ሕቶ ዝመጽእ ክራማት ብቋሙ ንምፍራም ዓንቀጽ ዘለዎ ከም ተቐበሎ ሌስተር ሲቲ ብምፍላጥ ዝርበን ኣብ ዕጹ መድረኽ ይካየድ ምህላው ተገሊጹ። ክቡራት ተኸታተልትና ንሕጂ ሒዝናዮ ዘቐረብና ዜና ስፖርት እዚ ክትከታተሉ ጽናሕኩም እዩ። ኣብ ዝቕጽል ምክትታልኩም ኣይተቋርጹ ካልእ እውን ስለ ዘሎ እተን 4 ሕግታት ሼር፣ ላይክ፣ ሳብስክራይብ ኣይትዘልውን ወደሓንኩም። አንበሳ ቢበዓል ስረ አንበሳ አንበሳ ቢበዓል ስረ አንበሳ አንበሳ ቢበዓል ስረ አንበሳ